Si on applique l'algorithme هذا على l'exemple اللي راهو في الكور 3.2 la page 7 عطاني un mode ou bien un code avec 3 modes code 0, 0, 1 et 10. Appliquer l'algorithme pour vérifier si ce code est uniquement décodable ou non. Donc أول حاجة la première étape هي je construis la liste تاع tous les modes code. Donc la liste تاعي نحط فيها tous les modes code 0, 0, 1 et 10 ونخليها محلولة pour ajouter d'autres دانجلين سافيكس. دونك نبدا اول حاجه نيكزاميني. دونك نيكزاميني الزيرو مع الزيرو ان. واش راني نلاحظ باللي الزيرو راهي جزء من الدوزيام مود كود. دونك هذه تسمى بريفيكس واللي بقات تتسمى دانجلي سافيكس ناجوتيها. دونك ماهيش كاينه ديجا. دونك ناجوتي دانجلي سافيكس اللي هي الان في لا ليست ونشوف نتيستي اسكو هاد الدانجلي سافيكس راهي تشبه لوحده من لي مود كود. نو. دونك الا كان لقيتها الدانجلي صافي تشبه لواحد المود كود دونك نستنتج بلي موش انيك مود دابل. في لوكا هذا ما لقينا الواحد ما تشبه حتى المود كود. دونك نكمل ليكزاميناسيون نتاعي. دونك اكزامينت هذا مع هذا. دونك نيكزاميني دوزيام اكزاميناسيون 0 مع 10 ما كان ني بريفيكس ني دانجلي سافيكس. نيكزاميني 0 مع الان. دونك الان دانجلي سافيكس كي ناجوتيهم ثاني ندخلهم في ليكزاميناسيون. دونك نيكزاميني 0 مع الان ما كان ني بريفيكس ني دانجلي سافيكس. نزيد نمشي للدوزيام مود كود 01 مع 0 ديجا درناها. 01 مع 10 ما كانش. 01 مع الان ما كانش. نزيد نكمل. دونك 10 بور لو تروازيام. 10 مع 0 ما كانش. 10 مع 01 ما كانش. 10 مع الان كاين. واش هي البريفيكس؟ هي الان. دونك الان هذه راهي جزء من الدوزيام مود كود والدانجلي سافيكس هي الزيرو. دونك راح ناجوتي الزيرو على ليست ونتستي اسكو زيرو تشبه لواحد من لي مود كود. وي زيرو هذه الدانجلي سافيكس اللي زدتها راح تشبه البرومي مود كود. دونك هنا يحبس الالغوريثم. لقيت ان كونت اكزومبل ما نكملش ليكزاميناسيون. دونك ونقول بلي هذا لو مود كود ني با uniquement décodable. Si on applique l'algorithme à le deuxième exemple, les la page 6, la page précédente, attendez un mode code 0, 0, 1, 11, on applique l'algorithme pour vérifier si le code est uniquement décodable ou non. Donc, أول حاجة نديرها كالعادة هي أني je construis la liste تاع tous les modes code. donc 0, 0, 1, 11 ونخليها محلولة ونبدأ نإكزاميني. دونك إكزاميني 0 مع 0, 1. دونك راهي ديجا كاينه بريفيكس هي الزيرو والدانجلي سافيكس هي الان. دونك ناجوتي راهي ديجا ما كانش الان. دونك ناجوتيها في لا ليست ونتستي اسكو الان راهي تشبه لواحد من لي مود كود. نو. دونك مادام ما لقيتش هاد الكونديسيون محققه نكمل ليكزاميناسيون تاعي. دونك اكزامينت هذا مع هذا. اكزامين 0 مع ال 11 ما كانش بريفيكس ما كانش دانجلي سافيكس. اكزامين 0 مع الان ما كانش ونكمل. دونك 0 1 مع 0 ديجا درناها. 0 1 مع ال 11 ما كانش. 0 1 مع ال 1 ما كانش ونكمل. ال 11 مع 0 ما كانش. ال 11 مع 0 1 ما كانش. ال 11 مع ال 1 كاين. دونك البريفيكس هي ال 1 والدانجلي سافيكس هي ال 1. دونك بار كونطر راهي ديجا كاينه دانجلي سافيكس 1. دونك ما ناجوتيهاش. نكمل. دونك اكزامينيت هذا مع هذا خرج لي الدانجلي سافيكس ديجا لقيتها كاين ما اجوتيتهاش. نكمل نفوت لو كاتريام. دونك ال1 مع 0 ما كانش. ال1 مع 0 1 ما كانش. ال1 مع ال11 ديجا درناها ولينا بدانجلي سافيكس وما زدناهاش وكملنا هكا. نكونوا كمل توت ليكزاميناسيون بوسيبل تاع توت لي بير بيان تو لي بير. دونك واش انا قاعد نشوفوا باللي درت اكزاميناسيون بير بار بير وقعدت ناجوتي في لي دانجلي سافيكس بوسيبل وما لقيت حتى دانجلي سافيكس شبه لواحد من لي مود كود وكملت توت لي زيكزاميناسيون بوسيبل. دونك في لو كا هذا نقول باللي هذا الكود اي uniquement décodable. التروازيام كاركتيرستيك هي الكود بريفيكس. كي نرجعوا للكور تاعنا 3.2 لا باج 8 عطاني ليكزومبل تاع الكود هذا.
ABC codés par 00, 01 et 1 respectivement. Donc, وقتاش نقول un code c'est un code préfixe qui ما نلقى حتى code word هو جزء من un autre code word. Donc, c'est-à-dire كي ندير l'examination تاعي ما نلقى حتى préfixe وما نلقى حتى داير suffix. نابليكيو في لو كا هذا. دونك اول حاجه واش راح ندير، راح نكونستروي لا ليست نتاعي ونخليها محلوله ونبدا نيكزاميني. دونك كي نيكزاميني 00 مع 01 ما كان حتى بريفيكس، 00 مع ال1 ما كان حتى بريفيكس، 01 مع 00 ديجا درناها، 01 مع ال1 ما كانش، ال1 مع 00 ما كانش، ال1 مع 01 ما كانش. دونك هنا اكزاميني تو لي بير بوسيبل وما لقيت حتى دانجلي ما لقيت حتى بريفيكس وما اجوت حتى دانجلي سافيكس. دونك هذا لو كود يتسمى كود بريفيكس على خاطر ما كان حتى بريفيكس تشبه جزء من كود ان اوتر مود كود. بار ديفو هذا لو كود بريفيكس هو اونيكمون ديكودابل. علاش؟ على خاطر ما زدت حتى دانجلي سافيكس وما لقيت حتى دانجلي سافيكس تشبه لواحد من المود كود. و بار ديفو il est instantané. صح il est instantané. دونك واحدة من الخاصيات تاع الكود بريفيكس سي كو نقدر نشكلو على شكل اربر. دونك سي اون برون الكود هذا نحب نشكلو على شكل اربر. دونك واش راح ندير؟ اول حاجة نكري لو نو راسين، نفتح الزيرو في لا غوش والان في لا دروات ونشوف اسكو الزيرو تشبه لواحد من لي مود كود؟ نو. اسكو الان تشبه لواحد من الكود؟ وي تشبه للسي. ونكمل. دونك نزيد نفتح منها الزيرو ونفتح منها الان. دونك اسكو الزيرو زيرو تشبه واحد من المود كود؟ وي تشبه الأ. دونك هذه أ. اسكو الزيرو ان تشبه لواحد من المود كود؟ وي تشبه هي البي. دونك هذه خاصية تاع لو كوداج بريفيكس. Donc, les caractéristiques d'un code préfixe, c'est il est uniquement décodable et aussi instantané. فهمنا واش معناها uniquement décodable، نفهموا واش معناها instantané. Un code instantané, c'est le cas où le récepteur qui décode la suite binaire envoyée par l'expéditeur, qui يقرأ bit par bit. Une fois il gagne une suite binaire, c'est-à-dire une suite de 1 et 0, تشبه لواحد من لي مود كود يافيكتي لها ديريكتومون لا لتر كوريسبوندون sans attendre le bit suivant. Donc si on prend le cas ou bien l'exemple تاع اللي راهو في le cours 3.2 page 8. Donc l'expéditeur بعث la suite بين هذه الريسبتور. donc récepteur كي يجي ديكودي يقرا بيت بار بيت. donc يقرا البيت الاول يكومباريه اسكيلي ايغال ا ان مود كود وي ايغال سي. Donc, affecter directement la lettre C sans attendre le bit suivant. Donc, le 1 affecter le C. Le 1 dit qu'il va affecter le C sans attendre le bit suivant. Il y a déjà la lettre C. Donc, رانا هنا كي يقرا bit par bit رانا هنا. كي يقرا 0 est-ce qu'il est égal un mode code؟ non. Donc, في الحالة هذه راح يزيد يقرا. دونك ما لقاش يشبه لواحد من لي مود كود زيرو. دونك راح يقرا لو بيت سويفون. دونك يكومباري 00 مع لي لتر اسكو لي ايغال اي لتر كورسبوندونت وي ايغال ا. دونك راح افيكتي هذه ا sans attendre de lire le bit suivant et ainsi de suite. donc 0 ما كانش، 01 افيكتي لها ب، ال1 سي، ال1 سي، 0 01 B وهنا C C C. donc هذا le codage ou bien le code instantané.